آر ٽي وي نيوز ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. آمريڪا ۽ اسرائيل پاران ايران تي گڏيل حملو، تهران سميت مختلف شهرن ۾ ڌماڪا، تهران جي Mehrabad airport, university road ۽ Jomhouri road تي ميزائل ڪريا، اصفهان، تبريز، قم، لورستان، ڪرمان، شاهه ڪرج ۽ ٻين شهرن ۾ ڌماڪا. اسرائيل جي دفاع واري وزير چيو آهي ته ايران کان حملي جي خطري سبب اڳواٽ حملا شروع ڪيا ويا آهن. پرڏيهي ميڊيا جو چوڻ آهي ته آمريڪي بحري جهاز مان حملا ڪيا پيا وڃن. اسرائيلي حملن کانپوء ايراني سپريم ليڊر آيت الله خامنائي کي محفوظ هنڌ منتقل ڪيو ويو. آمريڪي ۽ اسرائيلي حملن کانپوء ايران به جوابي ڪارروائيون شروع ڪري ڇڏيون. ايران پاران اسرائيل تي جوابي حملو، 30 بيلسٽڪ ميزائل فائر ڪيا ويا، حيفا، تل ابيب ۽ بيت المقدس ۾ ڌماڪن جا آواز ٻڌا ويا. ايراني حملي کانپوء اسرائيل ۾ جنگي سائرن وڄڻ شروع ٿي ويا. ايران جا بحرين، قطر ۽ يو اي اي ۾ آمريڪي اڏن تي ميزائل حملا. اسرائيلي ميڊيا مطابق ايران بحرين ۾ آمريڪي نيول بيس تي حملو ڪيو آهي، روس پنهنجي شهرين کي ايران ڇڏڻ جي هدايت ڪري ڇڏي. آمريڪي صدر ڊولنڊ ٽرمپ چيو آهي ته ايران جوهري هٿيار نٿو رکي سگهي، اسان جو مقصد ايراني خطرن کي ختم ڪري آمريڪي عوام جي تحفظ کي يقيني بڻائڻ آهي، ايران خلاف وڏو آپريشن شروع ڪري ڇڏيو آهي. پنهنجي جاري ڪيل بيان ۾ آمريڪي صدر ٽرمپ چيو آهي ته ايران پري فاصلي تائين مار ڪندڙ ميزائل تيار ڪري رهيو آهي، جيڪو آمريڪا ۽ ٻين لاء خطرو آهي، ايران جي ميزائل انڊسٽري کي تباهه ڪري ڇڏينداسين. افغان طالبان خلاف آپريشن غضب الحق جاري، پاڪ فوج قلعه سيف الله سيڪٽر ۾ اعليٰ جرگا پوسٽ تباهه ڪري ڇڏي. سيڪيورٽي ذريعن موجب پاڪ فوج جي بروقت ڪارروائي سبب قلعه سيف الله مان دخل اندازي جي ڪوشش ناڪام بڻائي وئي، ڪارروائي ۾ ڪيترائي دهشتگرد مارجي ويا، پاڪ فوج افغان طالبان جي ڪيترن ئي پوسٽن کي تباهه ڪري دشمن کي ڀڄڻ تي مجبور ڪيو. وفاقي وزير اطلاعات عطا تارڙ آپريشن غضب الحق جا تفصيل جاري ڪري ڇڏيا، افغان طالبان خلاف پاڪ فوج جي جوابي ڪارروائي ۾ افغانستان ۾ 33 هنڌن کي اثرائتي طور تي نشانو بڻايو ويو، 331 طالبان مارجي ويا، 500 کان وڌيڪ زخمي ٿيا، 104 افغان طالبان چيڪ پوسٽون مڪمل طور تي تباهه ڪيون ويون، 22 چيڪ پوسٽن تي پاڪ فوج پاران قبضو ڪيو، 37 هنڌن کي هوائي حملن سان نشانو بڻايو ويو، افغان فورسز جون 163 ٽينڪون ۽ بڪتر بند گاڏيون تباهه ڪيون ويون. افغانستان جي وزير خارجه جو سعودي جي وزير خارجه سان رابطو، سعودي وزير خارجه مطابق ٻنهي ملڪن ۾ خطي اندر تازي ڇڪتاڻ گهٽائڻ بابت خيالن جي ڏي وٺ ڪئي وئي. سعودي وزير خارجه جمعي واري ڏينهن پاڪستاني پرڏيهي وزير اسحاق ڊار سان پڻ ٽيليفون تي ڳالهه ٻولهه ڪئي هئي. نيب پاران ملڪي تاريخ ۾ سڀ کان وڏو آپريشن، 350 ايڪڙ زمين واپس ڪرائي ورتي، نيب بورڊ آف روينيو جي سهڪار سان ڪلفٽن بلاڪ ون ۽ ٽو ۾ ڪارروائي، آپريشن ۾ نيب پاران 423 ارب رپين کان وڌيڪ ماليت جي 350 ايڪڙ زمين هٿ، نيب هٿ ڪيل زمين سنڌ حڪومت جي حوالي ڪري ڇڏي. باقراڻي ۾ اينٽي ڪرپشن جو خوراڪ کاتي جي گدام تي ڇاپو، هڪ ڄڻو گرفتار، اينٽي ڪرپشن جي ٽيم گدام تي ڇاپو هڻي ڪروڙين رپين جي ڪڻڪ خرد برد ڪرڻ جي الزام هيٺ اڳوڻي district food controller Naimatullah Jesar کي گرفتار ڪري ورتو، گرفتار نعمت الله جيسر اينٽي ڪرپشن جي خصوصي عدالت ۾ پيش، ڇهن ڏينهن جي رمانڊ تي اينٽي ڪرپشن پوليس حوالي، اينٽي ڪرپشن جي عملدارن جو چوڻ آهي ته رڪارڊ تحت 34 ڪروڙ 53 لک رپيا ماليت جون 34,500 ڪڻڪ جون ٻوريون غائب هيون، جنهن جي جاچ ڪئي پئي وڃي. ٽنڊي الهيار ويجهو ڪورٽ ۾ پيشي تي ويندڙ نوجوان کي قتل ڪري ڇڏيو، هڪ زخمي پير. ڪاٺي وٽ عدالت ۾ پيشي تي ايندڙ نوجوانن مٿان هٿياربندن جي فائرنگ، 19 ورهين جو ڦل بخش ڪلوئي ٿڏي تي مارجي ويو، وحيد مراد زخمي، مسٽرل ماڻهن قتل جي الزام هيٺ آيل ڌر جي هڪ هوٽل کي باهه ڏئي ڇڏي. دادو ويجهو نوجوان جو تشدد ٿيل لاش هٿ، نانگو شاهه ڀرسان جوان جو تشدد ٿيل لاش هٿ، سندس سڃاڻپ ڳوٺ جمعو چهواڻ واسي 40 ورهين جي سردار چهواڻ طور ٿي. نوجوان جي ڀاء اصغر جو چوڻ آهي ته سندس ڀاء ڪلهه شام کان گهران نڪرڻ بعد گم ٿي ويو هو، جنهن جو اڄ لاش هٿ آيو آهي. نواب ولي محمد ويجهو گم ٿيل پيرسن عورت جو ڪمند جي فصل مان ڳريل حالت ۾ لاش مليو، پوليس جاچ شروع ڪري ڇڏي. تازو پيپلز پارٽي ۾ شموليت ڪندڙ ملڪ چنگيز سميت 10 ڄڻا ڪرپشن ڪيس مان بري، حيدرآباد جي اينٽي ڪرپشن ڪورٽ ٿاڻي بلا خان جي the ببر بند تي سرڪاري زمين جا کاتا پنهنجي نالي ڪرائڻ واري ڪيس جو فيصلو ٻڌائي ڇڏيو. عدالت 15 سالن بعد ڏوهه ثابت نه ٿيڻ تي ملڪ چنگيز سميت ڀاء ملڪ وحيد، سوٽ ملڪ پهاڙ خان سميت 10 جوابدارن کي بري ڪري ڇڏيو.